السلام عليكم ورحمة الله وبركاته. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا وسيئات أعمالنا، من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له، وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدًا عبده ورسوله. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء، واتقوا الله الذي تساءلون به والأرحام، إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم، ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. أما بعد، فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم، وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. يقول الله تبارك وتعالى في القرآن المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم: إذ يتلقى المتلقيان عن اليمين وعن الشمال قعيد ما يلفظ من قول إلا لديه رقيب عتيد. وقال النبي صلى الله عليه وسلم كما أخرجه الترمذي في أبواب الزهد عن رسول الله صلى الله عليه وسلم: من حسن إسلام المرء تركه ما لا يعنيه، أو كما قال عليه الصلاة والسلام. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد، وبارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. ربنا لا تزغ قلوبنا بعد إذ هديتنا وهب لنا من لدنك رحمة إنك أنت الوهاب. اللهم انصر الإسلام والمسلمين وأذل الكفر والشرك واليهود والنصارى يا رب العالمين. اللهم إنا نسألك الهدى والتقى والعفاف والغنى، رب ارحمهما كما ربياني صغيرا، واغفر لنا وللمؤمنين والمؤمنات والمسلمين والمسلمات الأحياء منهم والأموات، إنك غافر الذنوب والخطايا برحمتك يا أرحم الراحمين. آمين يا رب العالمين. شروع سندر تمام قسمك حمد و ثنا بزرگی و برتری یکتائی و تنہائی وحدہ لا شریک رب ذوالجلال السزاوات، یہ وحدہ لا شریک رب کائنات تُہ تس آز یت محاسن اسلام کانفرنس اندر پانوان آز یکوٹے جمع کر، اللہ تعالیٰ کریم تہن تہ رب کریم سون تہ یت جائے سمن پنہ دربار قبول. درود و سلام ویسن جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم ہن پہ یمو یت امت اسلام یہ دین اسلام واتنو. حمد و ثنا تو درود و سلام پت میں اس موضوع دل آمت چھو سچو محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمان مبارک
من حسن اسلام المرء ترکه ما لا یعنی. محاسن اسلام کو مانا چھو اسلام چھو خوبی، اسلام چھو خوب، مگر یلے سے بزاجی ہے کس انسان سندر ہو چھو تم سن اسلام چھو خوبی. تل چکات متعلق ارشاد قرمت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمو کہ کس انسان چھو اسلام چھو خوبی خطر یتی کافی، ترکوہ ما لا یعنی، سچ سو سوری تراوان یتمزن کا فائدہ چھو آسا، سچائے نظریوں تقاد آس، سچائے پکنک معاملہ آس، سچائے تقریرک معاملہ آس، سچائے گھرک معاملہ آس، سچائے بوزنک معاملہ آس، یت معاملہ سندر نہ اس کا فائدہ میں اکس انسان چنی اسلام خاطر چھو یتی بہتر تو یتی خوبی آس، سوچو سوری لا فائدہ چیز تراوا. محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم جن فرمانی مبارکش مختصر بل اختصار سانا اسم کلام فرماوا، دون لفظ بڑا اسم کلام فرماوا، مگر یل تم کس شرحس بڑا انسان یوانوس، یل تم کس مطالس بڑا انسان یوانوس، تم زد کلمہ چاہسان انتہائی معنی خیز. محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمو فرموک من حسن اسلام المرء ترکه ما لا یعنی. محترم الطاف صبن کر تمہن اگر بہ کشر پٹھن ون سب چھ رب سز کرک تو سن سز، یہ چھ میون موضوع بلکہ یہ مانی موضوع اک شکا ضرورت چھ مسلمانس پنن پیغمبر پرزناونس، یعنی امتک پیغمبر تعلم برداروس محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم. یسیرات احساسن کلمات، مختصر احساسن کلمات، مگر تمن کلمات نوس تیوتا مانا آسان، تیتا جامع کلمات احساسن، تیوز فصاحت، تیوز بلادت، سو بیان سوس انتہائی واضح آسا. مت اگر کلم گزراؤ کلمہ ایک انسان اونچی ٹنگن پر گزرائے. اک حدیث فرمو محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم، وچو تعلیم تو تربیت شخصا کاو در خدمت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم، عرض کرن یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم میں کرتا ہوں وصیت، یس دن عمل ہنس یس عمل میں جنت سامات نائے، اگر وہ امت سن اگر بہ تہ اسلام آباد کن ون کہ جنت کس کس عمل نی تیل ان خطر آف کتاب تہ بت کن پر، مگر پیغمبر کریم ان فرمان علیہ الصلاۃ والسلام سوس مختصر آسا. شخصن کرنا سوال میں کر تو سو وصیت یس وصیت تم عمل ہز وصیت یس عمل میں جنت تام واتنائے، نبی رحمت فرمو صلی اللہ علیہ وسلم فرمو لا تغضب شرارت ازن کرا، اسی فرمو شخص باشاو میں کرنی وصیت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم بے کرنا رضی یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم میں ان تو کان سو عملہ یا سامل میں جنت اسنا واتن آئی، نبی رحمت فرمو لا تغضب یتن شرارت کا، تری ملٹ فرمو لا تغضب یتن شرارت کر. اگر طیب ون یہ حدیث یاد تھا حدیث چھو دو لفظن اک چھو لا تو بے چھو تغضب، اون جن پڑھن ہے کہ گنزرائی کی مالفات، مگر یلے سے ان کے سمانہ سکنچ نظر دراوا امک مانہ چھو انتہائی جان، امک مانہ چھو انتہائی جان، اوائی چھ را فائدہ چیز یہ من چیزن مزن فائدہ ہے کہ من چیزن کن گشت مسلمان لگا. اگر اس یت حدیث اس پر ہنا تدبر کرو یہ حدیث سنچ زندگی ہے نا زندگی بدلائی، یہ فرمانن چھ انسان سن وچن بدلوں، یم فرمانن چھ انسان سن بوزن بدلو، یم فرمانن چھ انسان سن زندگی بدلو، پنن منہج حیات بناو یہ فرما، پنن طریق بناو یہ فرما. یت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمو من حسن اسلام المرء ترکه ما لا یعنی، شلف سی امپورٹن، شلف سی امپورٹن، مگر سوری سون اسلام چات حدیث
سر دین جو آت حدیث سے من حسن اسلام المرء ترکه ما لا یعنی بولی اٹھارو ہنا اس کرو تدبر اس کرو تذکیر اس کرو تعمل تھوڑا یت حدیث اس پر واریا آسن اشمزن تم یمنی حدیث مبارک زبانی یاد آس یمنی حدیث مبارک زبانی یاد آس اگر اسی حدیث پنی زندگی بڑن فٹ کرو اگر اسی فرمان پنی من حدیث مبارن فٹ کرو اس اندر یہ اصلاح برو چیز جس آئے سوگز گھر اگر کنو آسو غلط بوزان سوگز دور اگر اچو آسو غلط بوچان سوگز دور دیکھا جی فرمو محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم من حسن اسلام المرء ترکه ما لا یعنی ان حدیث یلتی حفظ کرک یلتی یاد کرک ان حدیث سجن چسون علاقات یم چواری رت بنا ان حدیث سجن چ تمام اختلاف درواز بند گسا یس اجتماع چ یس کانفرنس یک موضوع چ کافی زیادہ فائی اگر کان یت کانفرنس مزن دپی کہ بوچس یت جائے فضول بہ تم چن تل یہ حدیث تور مت فکری کہ نبی رحمت و فرمو صلی اللہ علیہ وسلم اگر تو پنن اسلام حسین تو جمیل بناو اگر تو پنن دین خوبصورت بناو فضول کام ترس فضول چیز ترس یمن کامل مزن تے کان فائدہ اسی تم کر جے پنن پان مزن تر یت بوچو تمام اختلاف دروازہ گسن بن وہ یم ساتن انسان یت حدیث اس کن چو تعمل تو تدبر کرا نبی رحمت و فرمو صلی اللہ علیہ وسلم فرمو کہ یہ پائی مزن کا پانون اسلام شہر ہے او اچھے شہر میں ضرور بمن سیری یک مجمس مزن آسن واریا تم یہ ولی صفت آسن یہ ولی صفت آسن بگر واریا چھو تم یمن پانون اسلام شہر میں چھو ضرور اگر اس پائی اسلام شہر میں ضرورت کر اسلام کی خوبی بیان کرنے کی کوشش کرو یتا تو مزن پنس اسلام اندر درست گیا تمیک ثواب چ تمس کاریگرس تمیک ثواب چ تمس دائیس تمیک ثواب چ تمس ونن والس یم سنس ونس بڑن چ پنس اسلام میزان لوگت میون اسلام چا حسین میون اسلام چا خوبصورت میں اس اسلام اندر چا خوبی کنن میں نے وزیزو پنن اسلام شہر پت کن معاملہ سان امام حسن بصری رحمت اللہ علیہ فرماوا دبن علامت اعراض اللہ تعالی عن العبد اگر شخص اس اگر بندہ چو رب سے ناراض یہ اس آخر نشینی ہے کہ بندہ چو تمن کامن مز داخل غسان یمن مدن کا فائدہ کو امام شافعی فرماوا رحمت اللہ علیہ دبن اگر اللہ تعالی کمس بندہ سے ناراض چو غسان چو وجہ یہ ہے اس کو فضول کامن مز سوچ فضول چیزن مزا آسا سون دین چھو قوی دین امر بالمعروف نہی عن المنکر یہ فرمو محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمو احرص علی ما ینفع تو چیز اس پت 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 تو چیز اس ایز پت لاران یو چیز چا فید بات نہیں اجتماع اس مزن تہن بہن یہ چکان دی خطر فید ولی یو سری اجتماع اس اندر چوتی بہت یوتا بڑ جمع کفیر چھو یت مجمس مس مختلف اوقاتن اندر اس یتک ذمہ داران یم کانفرنس خطر تو اعلان کران مگر توی جماعت اس جت ربن توفیق واریو آسے اعلان بوزمت مگر گوخ نو رب نہر بار توی آئے وہ فائد سانے توی آئے وہ فضول یور کے نبی رحمت و فرمو صلی اللہ علیہ وسلم احرس علی ما ینفع تا چیز اس پڑن روز کاربن تا چیز اس پر روز برون برون پکان یو چیز چا فائدہ بات نہیں امر بالمعروف نہیں عن المنکر اچ اسلامی خوبیاں اچ محاسن اسلام انا بامر جلد بازی انش پان پان بچاو نچ اسلام چن خوبیاں انا غلط قائم انش حرام قانون انش پان پان دور تھا انش اسلام چو خوبیاں انا کتا مضمون ین توی محاسن اسلام اس پر روان مقرر چ پانچ یا ست تم ونن ستن موضوع پر کرن تم کا مگر نچور سو حدیث جس حدیث سون منحج حیات یک حدیث اس مدن سانی زندگی اندرا تمام خوبی چی یک حدیث اس اندر من حسن اسلام المرء ترکه ما لا یعنی تو یہ وچھو کہ یہ حدیث
یک پڑھن چھو سون جین دین اقدار و مدار واریا علماء امساطن محدثین تے آئی تے موکر پن پن کتاب جمع امام بخاری سبن کر الجامع و صحیح جمع امام مسلم سبن تے کر جمع امام ترمذی امام ابو داود امام نسائی امام ابن ماجہ مسند احمد اسندر یم تے محدثین وغیرہ آئی موکر حدیث جمع مگر امام داود سبن فرمو رحمت اللہ علیہ دوبن چور ساس حدیث جمع کرد باشو میں دینک مدار باشو میں چورن حدیث چورن حدیث مز باشا میں سوری دی نہ تو چور ساس حدیث جمع کرد مگر دین باشو تیم چورن حدیث گوڈن حدیث فرموخ من کان یؤمن باللہ والیوم الآخر فلیقل خیر او یسر یمس تہ مز ایمان چھ اللہ تعالیٰ پہ قیامت کس دہس پہ فل یقم خیرا سل کت کر سہ کر بہترین کت اگر نا بہترین کت تگی ٹھیک تیل روزن خامو یت الطاف صبح عطام ثب چھ رب سز کرکھ تو سن یہ کور امام ابو داود صبح بیان رحمت اللہ علیہ دون مے باشو دین چھ اچ حدیث دویم حدیث فرمو من حسن اسلام المرء ترکه ما لا يعنی اکس انسان چھ اسلام چھ خوبی خطر یتی سو آس سوری سو پتر تراوان یت مطلب کا فائدہ ایسا سا نمبر تری نبی رحمت و فرمو صلی اللہ علیہ وسلم فرمو لا تغضب یتم شرارت کر نمبر سور صحیح بخاری کتاب الایمان فرمو من کان یؤمن باللہ والیوم الاخر لا یؤمن احدکم حتی یحب لاخیه ما یحب لنفسه طيب مزن چون کی کس کالس کہیں کہ مومن یہ کس کالس سو مومن یہ سو پنی خطر پسند کرے سو گیس کرن پنی اس بھائی سن خطر کے پاس اگر اس یمن چورن حدیثن بڑن تعمل کرو اگر یمن چورن حدیثن بڑن تدبر کرو اگر یمن چورن حدیثن بڑن کوشش کرو سون زندگی گیس کامیاب سون زندگی سے سرفراز اللہ تعالیٰ دین اس من تنونی حدیث پر عمل کرن توفیق مگر یہ سکھ مدن میں وجہ شاہد چھو سچو یائی من حسن اسلام المرء ترکہ ما لا یعنی مانو مسلمانو سانی عزیزو تو شفیقو سانی رفیقو تو بزرگو تو ایچو سیر نتاون یاد محرمات مزن چن پوئی ترائیو حرام کام ترائیو غلط مچن ترائیو غلط بوزن ترائیو برا اخلاق ترائیو تکیازی یمن کامل مزن چھو نفوی اگر تو پرن اسلام چھو رت بناو اگر تو پنیس اسلام اسنر چھو خوبی پود کرن تیل چھو سوری ستراون یحترم محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم کی چھو حرام چور کرن چھو حرام سود کن چھو حرام بر نظر تراون چھو حرام اتنے بڑن غلط بوزن چھو حرام یم تی محرمات آس تم سری چیز ترائیو مشتبہ یم ساری چیز چتراون مکروہ یم ساری چیز چتراون اک بڑن چ لہو لعب یم ساری چیز کنی دور یت بڑن آز کل چ واریا چ آز کل تم چ سو کام کرن یت کام مزن کا فائدہ تم آسن تجارت کرن تم کام ہن یت تجارت اس مزن تمن کا فائدہ دی اخروی فائدہ اگر دنیاوی فائدہ دی اخرو مگر اخروی فائدہ دی اپنے رب کائنات فرموخ من حسن اسلام المرء ترکه ما لا يعني یہ چوار یا مسلمان تم چھ بعض اوقات مزن کینسن اخبار تک خبرن پڑن وقف کران یم خبرن صحیح چا سن تو چھو آج کل سوشل میڈیا زیادہ چلاو چاہے تی واٹس اپ وچھو چاہے تی فیس بک وچھو یہ معاملہ چھو کہ انسان استاون یاد کن ساتن چھو سنیوس یت نیوز مزن کا فائدہ مگر مسلمان چھ توتہ فارورڈ کران امس اسلام اس اندر بہتر بناو خطر فرمو محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمو من حسن اسلام المرء ترکه ما لا یعنی مسلمان چھ سوری تراون یت کان مزن کان فائدہ اس مسلمان ما لا فائدہ فی یت کان مزن کان فائدہ اس اگر تو محسن اسلام کانفرنس اس اندر مکمل چھ روزو تیل چھو تیسو سوری ترابنی کے فضول ایتے بڑھن چھو باقی چھو علم القلام والفلسفہ کام پر فلسفہ علم یہ دو ساتھ تیم پر فلسفہ باری ازاد فلسفہ پریت مونتیم تو میں آج چھو شک نعوذ باللہ من غضب اللہ ایتے اسو فلسفہ اس کن جاد ہو تو میں آج چھو شک قبری ہوند عذاب چھاکن
مَا جو شخص آخرت یہ کمنا مَا جو شخص نعوذ باللہ رب چھا کمنا تکاز علم الفلسفہ جو سعیل ما لا فائدہ تفی کافر کافائدہ البتہ جو تو علم فلسفی شخص قرآن و سنت مطالعہ کرو قرآن و سنت جو فوائد ہو سکن بھرت قرآن و سنت اسندر جو فائدہ فائدہ یہ تو ان قرآن و سنت مطالعہ کر امز باشاو قرآن چسون منحج آدی چسون منحج امس زندگی آئے بے سرات مستقیم امترو علم القلام والفلسفاتی یاو قرآن و حدیث اس کن اللہ تعالیٰ نے تیم اس کام یہ بھی تکام رہی اتے بڑن چو بیاخ السؤال اما لا فائدہ تفی کن ساتن چو دی اج سوال کرا یک مزن کن فائدہ سوال گچ عالم اس کرن سو یت مزن فائدہ سوال چ پرچن مفتی صاحب سو یت مزن فائدہ تکاز نبی رحمت و فرمو صلی اللہ علیہ وسلم فرمک من حسن اسلام المرء ترکه ما لا یعنی اگر چ محاسن اسلام چ بناون اگر چ اسلام چ خوبی چ پنس پانس مت پد کرن سور تراو یت مزن کا فائدہ ہے کہ سوال کر بذکر یہ چ اڑ کر سوال می باسن یہ چن سوال ہے اڑ چ سوال کران جو سر اصحاب کافن ہونوس تم اس کیا اس نا یہ کو سوال یہ سو سوال ما لا فائدہ تفی اڑ چ سوال کران نو علیہ السلام جو سنا بنا تات کی تکیل یہ سو سوال یت نہ کان فائدہ اڑ چ سوال کران پنی جائے تم چ سوال کران پنی جائے اتمام معاملہ سندر تم چ سوال پر ساکن ساتن سو سوال یت مدد کا فائدہ چ آسان ناز میمن از مولی صاحب آدم علیہ السلام تا حوا علیہ السلام کیم پر نکاح یم چ تم سوال کرا کوتا اس نکاح اس مخ خود وے نکاح کیم پر نبی رحمت فرمو صلی اللہ علیہ وسلم فرمو من حسن اسلام المرء ترکه ما لا یعنی یس تی بغیر فائدہ کوم اس سو جس اتی تراوان فائدہ مت کوم جس اکس کران تت مزن دی اللہ تعالی کامیابی تے کام رنی اتے پڑن چ بیا فرموک فضول کلام یہ مسلمان استراو کلامن مزن چ سادگیان کلامن مزن چ بہترین یم سن جے مزن یس کلام دراو یہ فضول نیرن کے یہ سیاد تھاو چانی جے مزن درائی کان کات یہ وڑے نے حواس مس کے قرآن مجید کر امچ اکوچی فرموک ما یلفظ من قول الا لدیہ رقیب عتید ما يلفظ من قول الا لديه رقيب عتيد يمسن زي ما يسقط يرى رب جئن خطر نگهبان مقرر کرا یہ کتاب کی وان کر کان چھو لکھ ساران یہ کتاب کی وان کر کان چھو بربل ونان یہ کتاب کی وان کر کان چھو بے کان فاش کو منن یہ کتاب کی وان کر نبی رحمت فرمو صلی اللہ علیہ وسلم فرموک من حسن اسلام المرء ترکه ما لا یعنی مسلمان گچاس دین محافظ مسلمان گچاس مساجد محافظ مسلمان گچاس صلاۃ محافظ یت یوت ن مسلمان اس نماز یوتن پرن زکات یوتن دیون اجتماع سی مز یوتن یوان بلکہ پنن زندگی چ بدلاو نے کس انسان پن زندگی مز چ تبدیلی ان مسلمان ضرور سانی زندگی اندر یہ تبدیلی انشاءاللہ سون منحج چھو واضح سون منحج چھو تابناک جم سن عزیز نوجوان آسن یمن پڑن یم دا دین دار و مدار چھو مستقبل اس اندر انشاءاللہ یل تم ساری سلا فائدہ قوم تراون تہندس اسلام اس اندر بہتری مسلمان دپ اگر نوشار اس اندر کانفرنس اس پگہ آسن یمے نوجوان یم کانفرنس منعقد کرن والے آسن پگہ آسن یمے سن عزیز یم توحید و سنت چ علم برونٹ پکناون والے آسن مگر یہ چھ تیل ممکن یل تو یہ حدیث پنی زندگی مدن منحج بنے یہ چھو تیل ممکن یل تو یہ حدیث پن زندگی مزن یاد تھایو من حسن اسلام المرء ترکه ما لا یعنی اتے بڑن چھو بیاخ شاعر چھو لے خان تبن اغتنم رکعتین فی ظلمت اللیل راس اس انی گٹس مزن اگر پنن پان بچاون چھے گنیمت زان نماز زرکس مگر اچھو راس اس انی گٹس مزن آسان پاور بند مگر اتس کتن چھو اس وبال موجود اتس کتن چھو اس آسان کان کر صحیح استعمال کان چھو غلط استعمال کران یوسی موبائل اتس کتن چھو اگر چھ باشے کہ میں چھو موبائل نیوان غلط کانی کن شاعر چھو دبا اغتنم رکعتین فی ظلمت اللیل راس اس انگر اس مزن زان غنیمت نماز زرکر اذا کنت فارغا مستریحا یل چھ راس اس انگر اس مزن فرصت سان بہتا سکھ نماز زرکر جیزی پرا
وإذا حممت بالخوض في الباطل يلتو بني جاي باسي موبايلا چوم اتس كتي چوم غلط كامن كن يوان موبايل چوم اتس كتي چوم غلط كامن كن يوان بوچس فیس بوك اس پرن براوزنگ کران نچ امبرو تون مت يچ يور فیس بوك اس دکتی دی اور فیس بوك تچ دپان بندا کیسا ہے بند وسان کیا چ وچ بند چا وسان وچن یت مزن فائدہ اس اگر تو ایک ساتن بوجو امام حرم سز آواز فیس بوك اس پر امام حرم سز آواز بوزت ایک سات یل چ براوزنگ کرخ یل چ ہورور خالق یہ فیس بوك اچن باکن امام ہز آواز گچو تجربہ کرجو تو یل چ غلط کام وچک یل چ بے براوزنگ کرخ کیوں یہائی بے غلط یل بے کس کیوں یہائی بے غلط فرماون چی وَإِذَا حَمَمْتَ بِالْخَوْضِ فِي الْبَاطِلِ یل چ پنے جائی اراد گچی کہ بچوس غلط کام ان کو ملوث گچن بول فجعل مكانه تسبيحا تا جاي اجا الله تعالى تسبيح بيان کرا سبحان الله اجي پران الحمد لله اجي پران الله اكبر اجي پران یہ چیز سو چیز یہ چفید واتن آئی نت اگر انسان غلط کام ان منز گوس نت اگر انسان غلط کام ان کن گو تمن کام ان کن امن منزن فید آج تا چو نبی رحمت فرمومت علیہ صلی اللہ علیہ من حسن اسلام المرء ترکه ما لا يعني اتنا بڑن چو بیاد التدخل في الخصوصيات معنى گو کہ بیسنس معاملہ سمز اجزن چو بسان کی یہ زیاد تھا دیکھا جی بیسنس معاملہ سمز بسنس چون کان فائد یمی چو معاملہ کا پانون چا کیا ضرورت چھے امیس متعلقات کر تکیا جی یہ چو سو چیز چانی امسن اس معاملہ سمز وطن سایتن گچ بے کائش کال پر اور یہ تنو مطلوب ہوئی چشی طلب چشیر پنن معاملہ تو چک مطالب چشی مطالب آمد کرنو پنن پان صدا پنن زندگی مدنن صحیح منحج پنن زندگی مدنن صحیح کردار پنن زندگی مدنن صحیح آداب چشی نو ضرورت کہ بے سندس معاملہ سمز آسکت پنن کاتراون پنن زنگ لڑاون تکیا جی یہ سی معاملہ چک یہ چھ کن ساتن کس انسان اس بے عزت کراو یہ چھ کس انسان اس کن ساتن بے عزت کراو یہ چھ لا فائدہ چھ اوائی فرمو نبی رحمت صلی اللہ علیہ وسلم فرموک من حسن اسلام المرء ترکہ ما لا یعنی دین چھ رحمت کو دین دین چھ عدل کو دین چھ صراط مستقیم کو دین یم دین ان کر عدل واللہ یم دین ان کر عدل انسانیت سات نہ انسانیت سیوت نہ بلکہ جانورن ستن تہ کور عدل یم دین رحمت جانورن ستن کر عدل تکیاز سو واسنا یہ فوی امام بخاری چ حدیث کرن نقل دبن آ خاتون اس یس انتہائی فاحشہ مومسا مگر یل ہون وچن تریش ہوت پنس ہون وچن تریش ہوت یہ چ موزس مزن آب کھالن کریوی مز امس ہون چ تریش چاناون مغفرت چس گنہن کرن ذات ذل جلال حضرت اللہ جل شان تو کیا چ اسلام کرن تکا اسلام چ خوبی چھ یہ جانور نوا اسلام چ خوبی چھ یہ یک چ کنسی دی واری مز کنسی دی باغس مزن کنسی دی گاو اسن کنسی دی باغس مزن چ کنسی دی گور اسن یہ چ نی اسلام چ چتلک تبر تھوت چتلک مکس اور ام پتن چا زنگ لاین جانور چ جانورن سے جو بہتر سلوک کرن محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم یم تے لا فائدہ کام آسن یم تے فضول کام آسن تم کو پن زندگی مزن دور یہ حدیث بنو پن زندگی مزن منہج من حسن اسلام المرء ترکه ما لا یعنی اللہ تعالی کہتے تمام مسلمانن کامیاب یت مجمز دی کامیابی رب ذوالجلال تو تین سلامت رب کائنات چونکہ مختلف علماء چھ یہ نوب تھی یت چھ سن محترم و مکرم ڈاکٹر عبداللطیف الکندی صاحب المدنی حفظہ اللہ جم بوزنا ون محاسن اسلام بڑ مفصل انداز اس اندر تو تی بوجو بول سان ات بڑن تی وکن اس سا سان چ بہت ات بڑن چ برابر اخر سام یت مجمس مزن بہون اللہ تعالی چل رائے سن ہم تو غم تی انشاءاللہ یم تی سن حاجات اسن تم کر روا از رب کائنات یم تی سن مشکلات اسن تم کر دور از رب ذوالجلال یم تی کوس کا بیمار اس از دی شفا رب کائنات تمام بیمار دین شفا رب ذوالجلال یم گری بیمار تمن تی دین شفا وار یا چ پریشانی اندر وار یا چ پریشانی اندر اللہ تعالی چل رہی ان کی پریشانی ربا کی اس پریشانی کر دور کی ہم تے غم کر دور یم کے علماء یا سٹیجس بن چون کہ نستشری فرما ربا یمن کر حفاظت قران و سنت چ علم چ بروٹ پکناون ول واریا یم تا اسمتن معاون گئی ثابت اللہ تعالی کرن تمن دین کے آباد تو دنیا کے آباد رب تھے سار نے صحت و سلامتی اندر ہا ما عندي
وصلى الله تعالى على خير خلق محمد وعلى آله وأصحابه أجمعين، والسلام عليكم ورحمة الله وبركاته.